ناظرين خيرپور ناٿن شاهه مان برڪت علي چانڊيو جي رپورٽ مطابق خيرپور ناٿن شاهه ڀرسان جڳ مشهور سماجي تنظيم عباس ڊپلومينٽ فائونڊيشن سنڌ جي صدر اين پي کوسو پاران قديم ۽ تاريخي ماڳ ميان نصير محمد ڪلهوڙو ۽ ميان يار محمد ڪلهوڙو جو دورو ڪيو. تاريخي ورثو ۽ قديمي آثار ميسارجڻ لڳو ان سلسلي ۾ سماجي اڳواڻ اين پي کوسو جو چوڻ هيو ته تاريخي ۽ قديمي ماڳ ماضي جي گوريلا ويڙهه جي سپهه سالار مغلن سان مهاڏو اٽڪائي مزاحمت ڪري ٽوٽا چٻائيندڙ ميان وال تحريڪ جي سرواڻ ۽ سپوتن ميان نصير محمد ڪلهوڙو ۽ ميان يار محمد ڪلهوڙو جون قديمي قبرون قبا جهري ڊهي ڪري ميسارجڻ لڳا آهن پر ڪير به توجهه ڏيڻ وارو ناهي. اي ڊي ايف سنڌ جي صدر اين بي کوسو عباسي ڪلهوڙا تنظيم سميت سڀني وس وارن کي اپيل ڪئي آهي ته قديمي ۽ تاريخي ماڳ مڪان کي نسلن لاء محفوظ رکڻ لاء پنهنجي هيروز جون قديمي قبرون ۽ قبا اصلي حالت ۾ برقرار رکڻ لاء بنا دير جي مرمتي ڪم ڪري تاريخي ورثي کي بحال ڪرڻ سان گڏ رنگ بند تعمير ڪري گهربل بنيادي سهولتن جو بندوبست ڪيو وڃي. For more news and updates keep watching BTV News First Ultra HD web channel.